آنام مال-داوارین سوتون ساغاردی. بیر آزین بیشیریب قاتیق چالاردی. تؤکردی نهره‌یه، اونو چالخاردی. کره‌سی نهره‌دن آیری ییغاردی. آیرانین بیشیریب قوروت سالاردی. قورودو، قورودوب قیشا قالاردی. بیشیرردی قورود آشین تندیرده. ایچردیک، قارنیمیز تولوق اولاردی. یاز اولموشدو، قویونلاری قیرخاردیق. چایدا دا یونلرین گؤزل یوواردیق. بیز چوجوقلار یونلری ده دیدردیک. جهره قوروب یونلری ائشردیک. تئشی ایله ایپلری آنام اییرردی. ایپلری تئشه‌یه گؤزل سریردی. او ایپلردن بیزه جوراب توخوردو، توخویاندا بویوموزا اوخوردو.